جي اسڪرين تي ناظرين اوهان سان اوهان کي ڏيکاريون پيا. السلام عليڪم ادا هي نااهلي ڏسو اسان جي هيلٿ ڊپارٽمينٽ جي مان doctor Inam Ullah Memon medical officer R H C Hingorja evening shift ۾ منهنجي ڊيوٽي آهي مان پنهنجي اسٽاف سان گڏ منهنجو اسٽاف هتي بيٺو آهي اسٽاف سان گڏ بيٺو آهي هي اڌ پوائزننگ جو ڪيس آيو آهي آر ايڇ سي هنگورجا ۾ هن وقت نه نارمل سيلائن موجود آ نه اين جي ٽيوب موجود آ جنهن جي وسيلي اسان ان جو اسٽمڪ واش ڪيون ۽ ان کان علاوه نه ئي زائلوڪين جيل موجود آ نه ئي ڪا ايمرجنسي دوا آهي جيڪا اسان هن ادي کي جيڪو آ سو جيڪو زهر پي آيو آ ان کي اسان ڏيون. هاڻي مون کي ٻڌايو ته انهي سچوئيشن ۾ هڪ آن ڊيوٽي ڊاڪٽر ڇا ڪندو؟ اسان کي I H S جي طرفان ڇا ٿو ملي؟ ڪجهه به ڪونه ٿو ملي. هي اڌ زهر پي آيو آهي، هاڻي هن کي مان ڇا ٽريٽمينٽ ڏيان؟ مون کي ٻڌايو. هن جا مالڪ ته مون سان وڙهندا نه. ته براء مهرباني ڪجهه ڪجهه شرم و حياء ڌاريو، ڪجهه انسانيت رکو پاڻ ۾. مريض مريضن جون جانون نه وٺو خدارا. آن ڊيوٽي ڊاڪٽر مان ويٺو آهيان، مون وٽ ڪا شيء ڪانهي ڪا ته هڪ زهر پيتل شخص کي مان فرسٽ ايڊ ڪو ڏئي سگهان. لاچار بي سهارا ويٺا آهيون. ائين ئي دانهون ڪري ڪري ٿڪجي پيو آهيان، نه D H O Khairpur action ٿو وٺي نه D M I H S action ٿو وٺي. هاڻي ڇوڪري جا مالڪ ٻاهر پرائيويٽ اسپتال ۾ دانهون وٺڻ وڃڻ وڃڻ لاء ويا آهن، هاڻي جيسيتائين اچن اهي موٽي گهڻو ٽائيم گذري ويندو، پوائزن ڪيترو ان جو جذب ٿي ويندو. انڌير نگري لڳي پئي آ، سڄا ملڪ جا ادارا توهان تباهه ڪري ڇڏيا آهن. جي ناظرين هي هنگورجا رورل هيلٿ سينٽر جو ميڊيڪل آفيسر آهي.